یک زانتکارے جاگہے ءَ گوشیت ایں کہ تو وتی دراہیں عمر ءَ، یعنی کہ دراہیں زندگی ءَ تو وتی علاقہ ءِ یا کہ دوستیں مردمانی واسطہ، کجام کہ تئی چاگرد ءِ مردم بہ بنت، تو آیانی واسطہ ہرچی شری بکن، آیانی خیرخواہ ببو، آیانی کاراں بکن، آیانی واسطہ، مطلب پوریں وتی زندگی ءَ تو آیانی واسطہ ہرچ شری بکن، بلے ہمینچکیں تو یک ردی یے نہ کرتہ۔ اگاں تو یک اینچکیں ردی یے بکنے، ہمے تئی دراہیں تئی زندگی ءِ ہما کار، تئی زندگی ءِ یعنی کہ شریں چیز درست بے حال کنگ باں، بلے تئی ہمے یکیں ردی انچو مزن لیکگ بی، پورا تو آیانی واسطہ دنیا ءِ تہا خراب تریں مردم یعنی تو ئے۔ یعنی کہ انسان یک انچیں چیزے، انسان وتی دنیا، پوریں دنیا، پوریں زندگی ءِ تہا تو ہرچی بکن، ادا اودا پتچ، پہ مردمانی واسطہ، پہ دوستیں سنگتانی واسطہ، تاں ہمینچکا تو شر ئے۔ بلے وہدے کہ تو انچکیں ردی یے کو یا غلطی یے کو یا چیزے یے کو، گڑا ہمے تئی ردی، ہمے تئی غلطی چون بی، گڑا ترا خراب کن۔ یعنی کہ انسان ہما چیز انت کہ وہدے کہ باید ما شما بچارے یک انسانے زندگی ءِ تہا شری کنگ ءَ، گڑا آ یک انچکیں ردی یے یا غلطی کن، گڑا ما باریں آئی ردی ءَ یا غلطی ءَ انچو مزن مہ کنیں۔ ہمائی گوستگیں کاراں بچاریں کہ آئی گوستہ چی۔ انسان ہمے چیزیں، انسان ءِ دستا کدی بھی ردی بیتیں، انسان ردی کنتیں۔ و اے چیزاں ما شما درست زانیں۔ و انسان ہما چیزیں کہ ہرچون بہ بی، ہرچون شر بہ بی، پاک و پلگار بہ بی، بلے آئی دستا لازم ردی غلطی بیتیں۔ بایدیں ما اے وڑیں چیزاں، ہما وتی شریں، وتی ہما دوستیں مردم ہستاں، گڑا ما آہاناں معاف بکنیں۔